نحمده ونصلي على رسول الكريم ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ناظرين الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. مطالعہ قرآن کی سلسلہ جاری، اڈلٹ قرآنک ایجوکیشن پروگرام سری نگر کے اہتمام سے آج سے اس پران انشاء اللہ تعالیٰ سورہ الحشر آیت نمبر 6 ورس نمبر 6 پہ برونٹ کن. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ تعالیٰ سندی ناو سے یس نہایت مہربان ساروی خود بول رحم کرن وول چھ. وما افا اللہ علی رسولہ منہم، یہ کیا سا اللہ تعالیٰ پلٹو گیا واپس پھر تہند مال دولت مز یعنی بنو نذیر کی مال دولت مز. فما اوجفتم علیہ من خیل ولا رکاب، اے مومنو تات پر پین توی نا گری تو نا اونٹی دور ناون. ولیکن اللہ یسلط رسولہ علی من یشاء، بلکہ یہ اللہ تعالیٰ مسلط کران پنن رسولن على من يشاء يمس بس يسان. والله على كل شيء قدير، بيشي الله تلا هر كل چيز اس پر قدرت هون بولا. ما افا الله على رسوله من اهل القرى، وي كيسا الله تلا پلٹو واپس اون پنس رسول اس کن تم بستی والی مال دولت مز. فلله پس سوچو الله تلا سن خاطر، وللرسول بي رسول صلى الله عليه وسلم خاطر، ولذي القربى بي تهندن قرابتارن خاطر، واليتامى والمساكين بي يتيمن مسكين خاطر، وابن السبيل بي مسافرن ترحقيرن خاطر. كيلا يكون دولتم بين الاغنياء منكم، تاكي يمال دولت روزنا صرف تهندن اميرن دولت مندن درمياني گردش کران كيانتي. وما آتاكم الرسول، بے یہ کیا سا تو رسول دیو اے مومنو فخوزو تی رکیو. بما نخاک منو، پس یم نسو تو منح کر یا رکایو، فان تخو تنسو جو پات. واتکو اللہ بے خوزو اللہ ترسی، ان اللہ شدید العقاب، پس بچ اللہ ترسا کہ سزا جن بولتے. للفقراء المحاجرین، بیچ مال دولت میں حاصل چھو مال دولت میں حصے مہاجر غریبن پہ خاطر تھے. اخرجو من دیارہم، یم زن پنہ گھر مز کڑنہ آئے، وہ اموال ہم بے پنہ مال نش بے دخل کرنے. یب تو گن فضل من اللہ و رضوانہ، یم زن تلاش کرن اللہ تعالی سن فضل تو بے تمسی اللہ تعالی سن خوش نو دی. و ینصرون اللہ و رسولہ، بے یم زن مددگار تو معاون چھ اللہ تعالی سن بے تم سنس رسول صلی اللہ علیہ وسلم سن. اولائک هم الصادقون، یمے تو یمے چھ پنن ایمان کن دعوان مز پزیر. والذین، بیچ ات مالس مز حصہ تہن تہ. تب و ادھار والایمان من قبلہم، یم زن امہ بروٹھ یمن جانین مدینس مز مقیم اس يحب يمن بروت يحبون من حاجر اليه، بي مدن محبت من ثوان تمن سيت يم تمن كن هجرت كريت اي. ولا يجدون في صدورهم حاجه، بي چند پن دلن مز كا حاجه ثوان كا ارزو ثوان مما اوتو تم كي كسات من دني وان. ويسرون على ما على انفسهم، بي تم باقي نه پن نفس پر ترجيح دوان. ولو كان بهم خصاصة، اگر تم تمن پان تہ سختی ہند شکار چھ. ومن یوق شح نفس، ویس پنہ نفس کی محبت نش دور تھون. فاولئک هم المفلحون، پس تمے چھ مفلح کامیاب فلح لبن ول. والذین جاءوا من بعدهم، بے تم تہ یمن پتہ آئی مدینس کن یقولون، بیٚیہِ یِم زَن منٛگان چھِ آسان یِم یِم پَتہٕ آیہِ دیٖنَس منٛز سَپٕدۍ دٲخل پَتہٕ تہِ، یقولون بیٚیہِ منٛگان چھِ آسان رۄب نغفر لنا، اے رۄب اَسہِ کَتھ بخشِش. ولی اِخوانِن الذین، بیٚیہِ سانٮ۪ن تِمَن بایَن تہِ سبقونا بِل ایمان، یِم زَن
İman ismi esmer sabket niye? Mevzun esmer brontiyos iman olmut. Vela tecal fi kulubina gilla. Be mutrat sanin dillanmaz ka hasad ya bogus matavtası. Lilletine amanu. Timulukun katı yemuzun iman on. Rabbana ihsani parvetigar. İnneke raufur rahim. Bu izbur çutsi şefakat karan vol. Bir misal kutbur rahim karan vol. Sadıkallahu lazim. يمن آيات ديمو بيس نظر يمتن از براج سورة الحشر آيات نمبر 6 ورس نمبر 6 بسم الله الرحمن الرحيم وما أفاء الله على رسوله منهم بي كيسا الله تلن يمن يعني بنو نزير كي مال دولت مز پالتو ويا لوتو پنس رسول صلى الله عليه وسلم سكون فما أوجفتم عليه من خيل ولا ركاب امون تم سمال حاصل کرن خطر پین تے نہ پنن گوری تنا پنن اونٹ دور نہ ون بلکن اللہ یسلط رسوله بلکہ اللہ تعالی پنن رسولن مسلط کرن تمن غالب عطا کرن الا من یشای من پر سو یسان چھ والله الا کل شی ان کدی تک اللہ تعالی ہر کون چیز اس پر قدرت حاصل ما افا الله علی رسوله من اهل القرى یکیان سا اللہ تلن پلٹو واپس پھر تیمو بستی والین مال دولت مز پنیس رسول صلی اللہ علیہ وسلم سکن فلی اللہ سو مال کم سن چو سوچ اللہ تلن سن خدر ولی رسول بی رسول صلی اللہ علیہ وسلم خدر ولی دل قربا بی تینن رشدارن کراب دارن خدر ولی تاما والمساکین وابن سبیل بی یتیمن مسکینن ترحگیرن خدر کائی لا یکون دولتم بین الاغنیاء منکم تاکہ یہ مال دولت روزن صرف تہندین رئیسن تو امیرن درمیانی گردش کران کہتے وما آتاکم الرسول بے یہ کیا سا تو مومن و رسول دیوانا سے فخوز سوریٹو سوچ رٹن وما نحاکم انہو یب نشتو اسو منح کرے یا رکائے فانتاکو تنسی سے پہت روزن بازیوان وطاک اللہ بیکوتی ولی ترسی ان اللہ شدید العقاب پس پچھ اللہ ترسا کہ سزا دین بول للفقراء المهاجرین بی ام مال حاصل شد مال دولت من سو حصہ مہاجر غریب مہاجرن خاطر دی الذین اخرجوا من دیارہم ان دن پنیو گھر مز آئے کڈن و اموالہم بے پنیو مال نشتے بے دخل کرن یب تگون فضل من اللہ و رضوان بے یمتن اللہ تعالیٰ سن فضل تو بے تم سے رضا تو خوش نوتی چھ طلب کران یا تلاش کران و ینصرون اللہ و رسول بے چھ اللہ تعالیٰ سن بے تم سے رسول صلی اللہ علیہ وسلم مدد کران اولائکہ ہم الصادقون یمائی تیمہ چھ پزیر واللتین بے ام مالک حق دار چھ تم تے تبا و ادار وال ایمان من قبلہم یمتن امی بروٹ یمن بروٹ اس یتیک یعنی مدینک مقیم روزن ول یعنی انصار یحبون من حاجر الیہ بے یمن محبت کران چھ محبت تھمن چھ تمن سویت یمن ہجر کرسی من کن آئے ولا یجدون فی صدورم حاجر بے چھن دلن مز قائم قسم تمنا یا آرزو تھمن مما اوتو ای کیسا تمن دین ایوان چھ ویؤثرون علی انفسهم بے چھ باقی نی ترجیح دما پانس پیٹ ولو کان بہم خصاصا اگر تم پانتے حاجت مند چھ وما یو کا شوہ نفسی اس پانے نفسی کی محبت دور آتا ہونا فا اولائی کا ہم المفلحون پس تم مجھے تم مجھے کامیاب والذین بیش ات مال اس مز حاصل چھت مال اس مز تیون چیستے جا او من بعدہم اندن آئی ایمن پات یعنی چاہے دائرہ اسلام اس مز آئی ان وارگر ایمن پات یا مدینہ سکنی نمان پاتے یا کولونا بے امدن مانگان چاہ سا ہر وقت ربنا اغفر لنا احسانی پروردگار اسکت بخشش ولی اخواننا لدین بے سانین تمن بائین تے سبقونا بال ایمان یا مدن ایمان اسمال اس پر سبقت نہیں یا مدن اس بروٹیو سی ایمان امد ولا تجعل فی قلوبنا گلا بے چاہ سا مانگان احسانی رب سانین دلن مزمترات کن کسمک حسد یا کین یا بوگز للذين امنوا تمن لوكان متعلق مو ایمان اون ربنا احسان پروردگار انك بس بوچو سر اوف ساری خود مومن است بندہ شفقت کرن بول رحیم تو نہایت مہربان چوک سی صدق الله العظیم اس پور
سوره حشر مثلا آغاز کر راتي تنظر بشر اتمسو غزوه بنو نذير تذكر زم جنگ ات بنو نذير ات كبير يسنا اتن مسلمان محاصر كر يموزن مهاد فرت خلاف ورزي كر پت اخري خلاف ورزي كر احمد صلى الله عليه وسلم خلاف كر ایک دائم قتل انسان تیم گئے تو تیم سے تو خون بحث متعلق تفصیلات طے کرنے خاطر تم سات کو تم کوشش تم ناز بلا تمن پٹھے پال تے کنی برسان تاکہ تم کس ناز بلا شہید پت ولن سیاسی کرن کرکنا تے واویلا یا سو مکان وسیت یا یگو کیا ایکسیڈنٹ گو مگر اللہ تعالی کو وحی الہام کے ذریعے احمد صلی اللہ علیہ وسلم متعلق کہ اے نبی یہ پہنچے سازش تو نیر ویت تو تین دیس سازش پر کاتلک سازش پر عمل کرنے برونٹی درائی احمد صلی اللہ علیہ وسلم واپس مگر چونکہ اس اک شدید اک حمل اسلامی ریاست کس سربر حس پر اد پت اس کا مزید ان کو بوٹ جرم ہی اس نے ممکن تا مجھے پوچھے سے کہ احمد صلی اللہ علیہ وسلم کو پانے ساتھ سے مشور اللہ تعالی سے تائید استے کہ یہ منا بن نذیر کبیر صاحب الٹیمیٹم دین کہ تو نیرو یہ مدینہ وان چھو تے مدینہ سمس جائے تے کہ تو چھو باگی تو چھو دشمن تو چھو مہاد کریت تے تم پت دشمن سے ساز باز کرن ویل تو ایک کرو سنس پائی گے میر کریم صلی اللہ علیہ وسلم اس خلاف قاتل معاملہ پان کن تائی یا تم تو ایک کامی بھی سب پسن اس لئے وان چھو تے مدینہ سمس روزن کا حق دہن دون اندر جلائے واتن سب دن تو نیری بیت مگر تیمو مون تیمو نس گمان تکور یا پرس عبداللہ بن اوبائی منافقن جوٹ تیم سوٹ گو تیمو نسام کنی ونک تو ایمائی فکر مین زساس فوجی تای سوٹ اگر گوڑت کارن مسلمان ایمو تن تاکتی تای خلاف تا اس یا لڑنک اگر کارن تی مین زساس سایت بیش باقی کبیر بنی گتوان تی باقی کبیر یہودی میں تیار تھمیت تیم تین بچاوس مگر سپد نپد کین یل محاصر سپد تم اوتر پانے اندر کن ہتھیار لڑنے بغیر تم پہ سب یہ تائ تم نیر مدینہ مز یوتا مال گھریلو ساز و سامان مگر فوجی اسلحہ بغیر یم ساز سامان تم پن گرین اونٹن پہ ہکن تل تم نین تو نیر مدینہ نیبر باقی ورفتار گھ جلائے وطن گھ یہ سپد پت آخر تو آت زن ازکن آیتن مس پڑھان تو آت مز سپد واریہ مال گی گی لٹ سپد زمین تہ حضر امہ بروٹ اس کن زمین پہ قبط بدرس من جنگ بدر اس گمت سہ آمت کافر اور مسلمان پہ حملہ کرنا خاطر سہ مہ مل بدر مدان کافر ہندس قبضس من گو مسلمان حاصل جنگ گو تو موقع مومن آئے مدینہ کن واپس یہ تم عہدس من سپد کت کی مگر یہ گڈنچ لٹ یل اخ علاقہ یعنی اک زمین تہ بوڑ سر زمین زمین اخ خط مسلمان ہندس قبضس من آو تمہیں پت باغ تم زن سرسبز باغ تم آئے قبضس من مکان زراعت باقی مال دولت آو قبض اس لیے اس سوال یہ مال ام مال تقسیم کت من سب تقسیم کری یہ کم یہ مال حاصل گو یوتا تو یہ کت کمس خاطر تہ پتہ جنگس من مال حاصل گا یت من مسلمان لڑان یہ بدرس مز عہدس یا کن جنگس مز جنگ اس مال جنگس مز حاصل سپد تک ونان مالی غنیمت تک شری لفظ مالی غنیمت اصطلاح اخ مالی غنیمت تو تک پورمت اگر تھی یاد واریہ بروٹ سورہ انفالس مز یل بدرس متعلق تک مز تذکر گڈن گو بدر جنگ یت مز مسلمان گڈنک جنگ اس یت اللہ تعالیٰ مسلمان فتح دس واریہ مال تو اسلحہ تو باقی یت ہندس قبضس مز تتن انفالک ناو آو دن تمیک تقسیم کری متعلق آو پت قانون یس زن جنگ کرت مال حاصل گھ غنیمت مال تک پانچ حصہ یو کر ٹور حصہ زن پانچ حصہ کر اخ زر ٹور تو پانچ ٹور حصہ تلن تم یمن فوجی جنگس من زن شامل گمت تمن من برابری سان تقسیم کر پتہ اس وہ اخ حصہ رود یہ گا بیت المالس مز تم پتہ و سارے پہ خرچ کر تمیک دستور تو یہ غنیمت مت مگر اس جنگ اس یت مز مت کور مسلمان مت پی تلوار تہ مے وون تھی وداؤٹ اے سنگل بلٹ بینگ فائرڈ کان تلوار چلے کان نیزے گو استعمال کان طاقت نہ گو تو تم مطلب گو نہ گو زخمی کان نہ پیو جنگی کر نہ لڑنے بلکہ سہ رو اللہ تعالیٰ ترو یہ قرآن شریف پتمس آیتن مز پہ اللہ تعالیٰ ترو تم
بنو نذير يهودندن دلن من خوف دب دب يم ستي مارون سب پانه گئے تیار نہیں رکھا تھا زمین ما تنو نقص پٹ باغات ما پکرمن بوہرن مز مکان کتا مسمار تہ کرک پن کے پن مکان ات اس طرح بس مس کی مسلمان کھنا اس مکان تہ مگر کتا کرن اس بار اخر اس ود سپیسیفک پیریڈ اف ٹائم اس نیر رائٹ اس لیے آو یہ مال تہ مکان تہ زمین تہ جائیداد تہ یعنی یس مچ مویبل تہ اموبل پراپرٹی واریا آئی مسلمانس تحویلس مز مگر جنگ ما پیو کرن کین اس جنگ بغیر یہ مال حاصل گھس گھس آتا ات ون فائی عربیس میں قرآن اصطلاح ہے یہ غنیمت مال غنیمت مال گو اس لڑت اس حاصل یہ کرنا اس لیے اس ات متعلق الگ قانون اس یمن آیتن مز بیان کرنا آو ون اس مال حاصل گو یہ کور اللہ تعالیٰ جنگ بغیر تہد مال لوٹون احمد صلی اللہ علیہ رسول صلی اللہ علیہ وسلم کن خوف روب تو دب دب کے ذریعہ یت اصطلاحن ون یت پہ نی پی گری پن دورن نہ اونٹ یہ مطلب اونٹ تو گر مطلب یت نی کھا طاقت پیو استعمال کر تو ام ون تہد طاقت استعمال کرنے بغیر لوٹو اللہ تعالیٰ پلٹون یہد مال دولت پنس رسول صلی اللہ علیہ وسلم کن اس لیے یہ غنیمت مز مال غنیمت مز کی یہ گھر تقسیم ان فوجن مزو محاصر کور ان جنگ کرنے آئے جنگ یل پیو کر تو اس لیے یہ امیک حدود برا بدل مے کور غنیمت فائی ون تو سہ وچو یت مز تمک ذکر وما افا اللہ علی رسولہ منہم یہ کیسا اللہ سن پھر واپس پلٹو تہد مال دولت مز پنس رسول صلی اللہ علیہ وسلم کن یعنی یہ کیسا تک حاصل گو زمین جائیداد کل زراعت پیداوار یا مکانات یا باقی چیز فما اوجہ تم علیہم من خیر ولا رکاب سو حاصل کرنے خاطر ما پی تہ نہ پن گری دورن نہ پن اونٹ مطلب نہ پیو تہ جنگ کر نہ تیر چلاون نہ تلوار استعمال کر تو لڑن تمک یہ محاور تہ پی نہ پن گر یا اونٹ دور کی تھی ولاکن اللہ یسلط رسولہ بلکہ یہ اللہ تعالیٰ پن رسولن مسلط کران تم غلبہ عطا کران علامہ یشا یمس پہ سہ یسان یعنی کور اللہ تعالیٰ غلبہ عطا جنگ بغیر طاقت استعمال کرنے بغیر پن رسولن کران تمو رسولو مز محمد صلی اللہ علیہ وسلم رسول امس کور سہ غلبہ عطا سہ تسلط عطا تم پہ واللہ علی کل شیء قدیر تک اللہ تعالیٰ سے ہر کن چیز پہ قدرت حاصل کہ سہ ہے جنگ بغیر فتح بخشت مال دولت امبار تھی عطا کرت تو ام پتہ آو امیک تقسیم کاری ہند اخ سسٹم بنان تک مجھے غنیمت مال اتھا ون ما افا اللہ علی رسولہ من اہل القرا اہل القرا گئی بستی ول بنو نذیر قبیلہ تنس تہد مال یہ کیسا اللہ تعالیٰ پھیور واپس پلٹو پنس رسول صلی اللہ علیہ وسلم کن وہ سپد امبار امبار گئی جمع واریہ مے کن ان زمین تہ زراعت تہ باغات تہ مکانات تہ اسلحہ تہ باقی ساز و سامان تہ واریہ تو یہ کیا حاصل کو پلٹو پلٹو اللہ تعالیٰ سہ کیا تک حصہ کر فل اللہ ولی رسول سہ اللہ تعالیٰ سن بے تم رسول صلی اللہ علیہ وسلم خطر امیک حصہ بندی اللہ تعالیٰ کیا ضرورت سہ رب العالمین سارے کھانا تمہن للہ ولی رسول اخ حصہ یعنی ام مز اخ حصہ اس زن رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہند ضروریات پور خطر گھس استعمال گھن تک تم ثا ہم وقت یہ نوزب اللہ امتین ہند صاحب صاحب تم پہ احسان کھا تہ رسول صلی اللہ علیہ وسلم ضروریات نا پور کرن اخ لازم تو فرض یم زن ہم وقت ہر وقت صرف دین کی اشاعت خطر پن مومن تسلی تسکین خطر ام پہ ہر لمحہ ات سی محبت مشغول تم عیال تم پیغمبر سے اولاد آن پن جائے ضروریات اس لیے گوڈنک حصہ مقرر سہ حصہ رسول صلی اللہ علیہ وسلم ضروریات پور کرنے خطر اخ حصہ ام مقرر کرنے ولی دل قربا بی زن تہ قریب رشتہ دار یعنی یم زن تم پہ ڈپینڈنٹ تہد یم خاندان اس بنی ہاشم بنی المطلب یم نا تہد اہل تم پہ تہد ضروریات پور کرنے خطر گھس استعمال کرنے
تمنيودن سوري أنا تمني كات يبشرنا تفصيلات واليتامى والمساكين وابن السبيل يتبع شو يودن خسر سبب المال أي طرف أجر أمك أخيس الرسول صلى الله عليه وسلم كات تين زر جاي زوريات بورا كارن كات تينن ديبندنت رشدارن كات تيتم تمن سوا بس تين حقوق تكسن أداء كسن بعد سيتي وذل واليتامى والمساكين بيتيمن مسكينن كات وابن السبيل بيرح كيرن مسافرن كذبين تمن تشحك يعني أي مالك حق شون فوجين بيت كنت تمن جانجس مسافرن بل كيم كذب كي كايلا يكون دولة بين الأغنياء منكم تاكي يسمى على دولتي يجلس نسرتو هاي درميان سب غارديس رئيس أمير درميان جلس نسمى على دولت غارديس اسمه دروزن كنت أي مك هس كيس وادن غراس روت ليفل بيت إيش إسلامك أك economic structures and currency based current theory economic theory tamika usul chi ki mal daulat is accumulation islam chan accumulation of wealth rawadar kent accumulation of wealth balki distribution of wealth tamich zakat mukarram zakat matlab amir mal daulat chus magar tam sun mal daulat kaise se tam sita mahdood rozan kehte zakat ka hisab mukarrar karan taaki yim rozan sirf amir darmiyani mal taqseem ka san aur agar ak his is zakat ko kaise karor tam sun dalat se zakat din sukaman kon kaise gasta amuk ak his kaise taqseem katmas gariban miskin gutman mas ko circulate pons yete pordun chu zakat dinas matlab kaise son كنس روب كنس زيورات كنس مكان يسا پانن پروپرٹی يي گسن امیرن درمیان سرکولر گسن يم سات امي کس ادا کرنا گو يي روز سرکولیشنس مز يي روز سون كنس سون ملاب هات پونڈ ساس پونڈ یا تمس زکلو پانس کلو سون يي روز تدی تمس نا تلون امس هر وری زکات ادا کرن يي گس سرکولیشنس مز گسن تمیشون اسلام accumulation بلیو کو صرف انویسٹمنٹ گسن کر اسمز اشارہ دیتے مطلب کاش زمین مکان زراعت یا سون یا باقی دولت چھ سو تھا سو بند چاہے بینک اسمز تھا ایف ڈی ایز کہتے ڈپازٹس تھا یا ایتھے بم تھا پان سے سون کے شکل موجود ول سون اس کھسات پاگا گسن دولت کم بار یہ چھن اک ڈیزائرڈ چیز اسلامک اکنامک سسٹم اسمز کیت اسلام چھن یہ کریو تو انویسٹ تاکہ توہ تہ یہ فائدہ پانس investments must pass for time for the what back end go your money is in circulation not accumulation you say what sud kya mana kar ami muj sud kiri mata you guess amir ne ta mahdud rozan balki adbar ksa wan zakat go isk sadqat khairat gariban marabat baki kaam kar ye circulation ye nastav ye hai akatwan kayla yakuna dulatan baina agniya minkum taaki یہ دولت یہ مال یہ گھس نا تہدین رئیس امیر درمیان گردش کر بلکہ اس بات گراس روٹ لیول پہ غریبن مسکین محتاجن تو یہ تمہیں آو ون یہ جنگ بغیر آج بن و نظرس خلاف کاروائی کرنا پہ اس مال تر حاصل سپود یہ تقسیم کر گورا سرکولر گورا پوری سوسائٹی مز تھی وچو وی گھنٹہ اکس رسول صلی اللہ علیہ وسلم جائے ضروریات پور کرنے خاطر تہن اہل عیال ڈپینڈنٹن خاطر تمہیں پہ یتیم مسکین وبن سب راہگیر پہ وچھ بیت پہ ون وما آتا کم درمیان نصیحت کرنا وما آتا کم رسول فخو بس یہ کیسا رسول تھی دیوان آئے سو رٹو کانٹیکس مطابق مطلب یہ آج بن نظیر کس جنگس منس شام صدر مسلمان ان تو امی گھر رنجیدگی تھی گھو پریشان تھی گھو الجھن گا دلس من اس کی آو نی نا تھی سمجھو یہ رسول تھی تی رٹو تھی تہ خط بہتر پہ وما نحق من فن تو یم نش تھی سہ منع کر یا رکایو تمس وچو پتھ سہ مس سمجھ مون حصہ گوس ات مزہ یہ لمٹڈ کانٹیکٹ براڈر کانٹیکٹس من مطلب امیک یہ کیسا رسول حکم کر سہ کر تسلیم یم نش سہ منع کر تم نش گھس پتھ روزن واتق اللہ بیہ کھو اللہ تعالیٰ سی ان اللہ شدید العقاب پز پہ اللہ تعالیٰ سخت سزا دن وول تہ تمہیں پتہ مزید حصہ ہوتہ سا نا پہ کن بیان کر رسول صلی اللہ علیہ وسلم خطر
تینن قرابه دارن خطر یتیمن مسکینن تر رحگیرن خطر این پده لیل فکر آئی المحاجرین تیسر پنج این مال جنگ بگر حج فائی یزن وانچی جنگ بگر مال حج سرنک حس چی این مز کمن حس لیل فکر آئی المحاجرین این زن مکہ پر سلامت حجرت کرت مدینہ کن یا باقی علاقہ پر اگر تیمن سب ساتھ عربی کس کن جاتے کہاں اسلام قبول کری ہے تم سب سب پتہ میں چھپن جاتے سہارچ میں مدینہ تیم اسمان حجرت کرت تور اس لئے وانا تیون حس جاتے مز تیگہ تیم پی گریب تیم تیم مسکین پانی جائے آسان تیم دولت مندی مگر گارت پر رنگا تراؤن ایال تجارت پیوکتا تراؤن مال تی دولت پیوکتا سوری تراؤن پاکتا امیر اسید بنین گریب اس لئے اس مالس من سے شیصے لیل فقرائی المحاجرین تیمان گریب محاجرین ہم تکاتر تیچی ہے اللہ جینا اخرج ورن من دی اخرج من دی آریم یہ پانیو گارمز کارنی آئی سے دین کھتر تی ایمان کھتر وہاں والین بی آئی پانیو مالو نشی بے داخل کرن پانی جائے اوسک مال یلی حجرت پر کرن سو مال تی کھو اکتی مپ یاب تگونا فضل من اللہ وردوانا تیم ایم کسن مومن محاجر تلاش اسا کرن اللہ تعالیٰ سن فضل تی بیتن سن خوش نو دی وین سرن اللہ و رسول اللہ یم چھ مدد تی معاملت کرن اللہ تعالیٰ سن بیتن سن رسول صلی اللہ علیہ وسلم یعنی خدای سن تی رسول صلی اللہ علیہ وسلم سن دین سن مددگار پانی مال کے ذریعے جان کے ذریعے دیوان یہن حصہ چاہت مز اولائکہ ہم صادقون یہ مجھ پزیر پزیر مطلب چیز نس راست باز چیم یعنی ایمان کین دعوان من سم حق بجانیب ایمان گونا لٹمس ٹیسٹ ایمان خد گارت راون ایمان خد تجارت راون مال راون زمین راون زراعت راون گونا ایم درین ہے ایمان کور سوری مر ایمان پر اوکنا ایم خود پزیر راست بجی کیا اس والذین تبا و ادھار وال ایمان من قبلیم ایم پتہ اس مالس میں تیون دیستے یہ دن یمن بوٹ یہ مکیم اسے دینے مدینہ یعنی مدینہ اس مجھے انسار سے اس مجھے ہون دیو تھی اسے تیمن یہ دن تیمن بوٹ یہ تر وزن ورے سے مکیم ایم مال منز گیس تیمن داکھی اسے من قبل یحبون من حاجر ایلہم تیمن تیم سنا محبت تیمن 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 کن ہجرت کریتا ہے یم چھ مدینہ روزان بلا یمن یمن برونٹھ مدینہ مز روزان مگر یم سات یمن کن باقی مکہ پیٹھ یا باقی جائے پیٹھ ہجرت کرے تھے یمن چھ تمن سے محبت یم پن مال تمن سے تقسیم کران تمن دتک نہ محسوس کران ز تو چھ وپر تو چھ پرایا بلکہ پنس مکانس کر کھس پر زیادہ دس کر کھس تمن سے چھ بغراون اس لیے تہند ہست چھ اسمس والذین تبوا الدار والایمان من قبلهم بین زن یت اللہ کس خطس من زن مدینہ سمز مقیم یمن برونٹ تی ہون تی شاعت حاصل چود یو جنگ بگر حاصل چود مال تحت مد تیندی کتر چود مز اکیس دیکھ یز یحبون من حاجر الیہم تیم تی محبت کران تی من سوید یمن تی من کن حجرت کریتا آئی ولا یجیدون فی صدورهم حاجہ تی دل اس من چون تی من کہا آرزو تمن اس گوس حاصل میلن کی بما مما اوتو کی تہ تمن دینا تم چون تمن حاجت کی تم تن یسان اس گوس مگر اللہ تعالی شس تین کر مقرر کرن و یسرون علی انفسهم بیشتم پنی خود ترجی دیما با کنه تم بنا چ اسن ضرورت نہ یم نی گوسن غریب مسکین گوسن دین گو یمن چن لال چون یمن یمن تم تن یسان اس کیا مود با کنی گستی گسی بلکہ چمن چم باقی نہیں پانس پر ترجیح دیوان تیون حصہ تھی ولو کان بہم خصاصا اگر چھ پان ہم تم امیر چھن پان تی چھ یا حاجت مندی پان تی مگر تم پت چم باقی نہیں دیوان پانس پر ترجیح وما یو کا شوہ نفسی ہی یس پانی نفسی کی امی محبت نشا دور تھا انہیں فولائے کہ ہمار مفلن تیم اچھنا کامیاب نہ تو اس پانی نفس باند بنیو صرف نفسی نفسی رو رسی آتے باقی گیس مجھتی خدا تی گوس مجھتی تیمہ گئی مومن اس لئے تا مجھوی ہون دستے والذین جاؤو من بعدہم بیچ آتمت تیون تیس اندر ایم پت ایمان انوال چی یا مدینہ انوال چی یا ایمان سم داخل گیس انوال چی تیمان تیون تیگس آتمت سیس آسن یمدن یکولون یمدن منگان چی آسان یعنی تیم چی پانین پیش روان خط دو آسان مانگا ایسان رب رب نیک پھر لنا اے رب ایسے کس بخشش ولی اکمان لین لذین سبکونا بال ایمان بے کارتی تی تیمان تی بخشش یہ موزن ایمان اس منز ایسی سب کتنی یعنی یمدن ایسی بروٹی ایمان انن ویلیز تیم تیمان تی کارتی بخشش ولی تاجیل فی قلوبینا گلا بے مت حد سانی دلن منز کا حسد یقین
للذين آمنوا تمن كذب يمد الإيمان أن متوس برونتي أنانشي أشتاتي هون محبة شفقة ألفة تون حسد بوكس نشتاتي سباك ربنا إنسان پروردگار إنك رؤوف رحيم بس بچوك سوي بندن سوي شفقة كرن وول بساري كود بول رحم كرن وول يت پجناو يمن آياتن مز تات مالك تقسيم كرن دك نظام قائم كرن يوزن مومنن كون ساتة جنگ بغیر مال ہے اس جنگ سے مال گو پتہ سچ تم چور ہس جنگی فوجن لڑن والن خاطر اخس وائت مال مگر اس یت پر جنگ بغیر حاصل گس تا سچ کتا حصہ بندی یعنی سو والی گراس روٹ سانی سماج کن سانی تب کرن اس وچھو تے کت پر اس وچھ پون فل اللہ ورسول رسول صلی اللہ علیہ وسلم نکس تین ذریعت پور خاطر تینن قرب دارن خاطر یتیم والمساکین وابن السبیل تم پتہ للفقراء المهاجرين غریب مهاجرن خاطر تھے تم پتہ مدینہ ولجن تباو دار وال ایمان من قبلم بے امبروٹ انصار مدینہ پر روز تین خاطر تھے تم پتہ یہ تھے پڑھن یم تن ایم پتہ دین اس داخل گسن نسار نے سماج کن سار نے تم لوگ یہ گس بیت المال اس مجھے سوری مال تم پتہ ایم مطابق تم تقسیم کرے کر ڈیویژن کرنے یہ تر مالس مجھے جنگ بغیر حاصل گسان یہ گوڈنک موقع یہ مسلمان ام طریقے فتح می زمین جائیداد مکانت تعمیرات زراعت باغ کل کٹ مسلمان تحویل مجھے تمہ موجود آم تقسیم کر سٹھا وسیع سبجیکٹ اگر تھی فکشن کتابن مچھو ات زن یس آز پور اکوئے رکو ات پہ ہت ساس بت پیجز آمت لیکن تم ہس سون سکوپ اس ہوں بیان کر نزاکت امی حض صحابو کیا کور پہ ابو بکر صدیق سن وقت کت پہ تقسیم کرنے عمر تو علی کرم تعالیٰ تمو کیا کور تم پہ تابین تمو کت پہ تر نقشے قدم سے فکاو ات متعلق مکمل اک نظام ترتیب دتمت اتھ بنیاد پہ تو تمہ تفصیلات ہکن یہ بیان سر مگر تھی آو اوور آل سٹرکچر طور تھی فکر صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم والحمد لله رب العالمين.